مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز. طلب مني العديد منكم متى نستعمل je viens و je vais أو tu viens و tu vas. إذن هنا سأشرح لكم متى نستعمل je viens و je vais مع الفعل manger يأكل و pleuvoir تمطر و prendre يأخذ arriver يصل manger يأكل قد أعدتها partir يغادر arriver يصل chanter يغني. إذن 5 أفعال سأستعمل معها je vais و je viens tu viens و tu vas وما إلى غير ذلك. إذن سأبدأ ب le futur proche المستقبل البسيط. le futur proche المستقبل البسيط. إذن سأشرح في سطر واحد ما هو المستقبل البسيط وسأقوم بتصريف الأفعال وسأشرح كيف قمت بتصريف هذه الأفعال. إذن حاولوا أن تتابعوا معي الدرس. قلنا il se construit أي يتكون il se construit يتكون من verbe aller من الفعل aller يذهب au présent مصرف إلى الحاضر de l'indicatif plus l'infinitif. إذا نقوم بتصريف الفعل aller je vais tu vas il va nous allons vous allez ils vont ونضيف له l'infinitif للفعل الذي أردنا تصريفه إلى le futur proche. إذن الدرس سهل جدا فقط تابعوا معي وسأشرح لكم بكل بساطة. مثلا نريد تصريف الفعل manger إلى le futur proche أي المستقبل البسيط. سنقول je vais manger سوف أأكل. نقول سوف أأكل قريبا أي بعد لحظات أو بعد دقيقة أو بعد ثانية. le futur proche هو المستقبل القريب عفوا المستقبل القريب. le futur simple هو المستقبل البسيط. إذن أعتذر عن هذا الخطأ. إذن نستعمل je vais في المستقبل القريب je vais manger je vais manger سوف أكل قريبا بعد لحظات بعد دقائق. إذن إذا أردت أن أتكلم عن المستقبل القريب عن شيء سأفعله قريبا سأقول je vais. وإذن إذا أردت أن أقول أنت سوف تأكل قريبا سأقول tu vas manger. الأم مثلا ستقول لطفلها مثلا سوف تأكل قريبا tu vas manger tu vas manger. إذن tu vas manger tu vas manger tu vas manger سوف تأكل tu vas manger سوف تأكل. إذن tu vas je vais tu vas هو تصريف الفعل aller إلى الحاضر la conjugaison du verbe aller au présent و manger هو l'infinitif du verbe manger أي مصدر المصدر manger مصدر الفعل manger. إذن tu vas manger سوف تأكل. الآن إذن سنقول سوف تمطر يعني قريبا بعد دقائق سوف تمطر سنقول il va pleuvoir سوف تمطر il va قلنا الفعل aller pleuvoir تمطر. إذن il va pleuvoir. هنا نتكلم عن le futur proche du verbe pleuvoir أي تصريف الفعل pleuvoir إلى المستقبل القريب. عندما نريد أن نتكلم عن المستقبل القريب سنقول il va pleuvoir يعني ستمطر قريبا. سنستعمل الفعل aller مع المصدر الفعل aller مصرف إلى الحاضر. يمكن أن نقول في لحظات dans un instant
je vais prendre le train. في لحظة. Dans un instant. في لحظة. Je vais prendre. سوف أستقل أو سوف آخذ القطار. هذه الجملة تعبر كثيرا عن le futur proche. هذه الجملة تعبر كثيرا عن le futur proche. إذن je vais prendre. Je vais prendre. سوف أستقل أو سوف آخذ قطار. في اللغة العربية نقول سوف آخذ، نقول سوف أستقل، ولكن في اللغة الفرنسية نقول سوف آخذ. Je vais prendre. Dans un instant. Dans un instant. في لحظة. أي بعد دقائق، بعد ثواني. إذن قريب جدا سوف آخذ القطار. Le train. القطار. Dans un instant, je vais prendre le train. في لحظة سوف أستقل القطار. في لحظة سوف أخذ القطار. Dans un instant, je vais prendre le train. يمكن أيضا أن نقول سوف تأخذ أنت. Dans un instant, tu vas prendre. Tu vas prendre le train. Dans un instant, tu vas prendre le train. لاحظوا أن الفعل مصرف إلى الفيتشر بروش. الفعل مصرف إلى المستقبل القريب لا نغير فيه شيئا، فقط نغير الفعل aller. إذا أردت أن تقول مثلا هو سوف يستقل القطار، إذا قلنا tu vas prendre le train، سوف تأخذ القطار. يمكن أن نقول هو سوف يأخذ القطار أو سوف يستقل القطار، سنقول il va prendre le train. Dans un instant, il va prendre le train ونغير S. Dans un instant, il va prendre le train. أو يمكن أن نستعمل اسم مثلا. إذن سنضع مثلا ياسين. ياسين va prendre le train. Dans un instant, Yassine va prendre le train. في لحظة ياسين سوف يستقل القطار. ياسين سوف يستقل القطار. Dans un instant, في لحظة ياسين va prendre le train. ياسين سوف يستقل القطار. أو يمكن أن نأخذ اسم مؤنث. هنا تكلمنا عن الاسم المذكر، يمكن أن نأخذ اسم مؤنث ونقول Nancy. Dans un instant, Nancy va prendre le train. في لحظة سوف تستقل نانسي القطار، أو نانسي سوف تستقل القطار. نانسي سوف تستقل القطار. إذن va prendre. Il va prendre. هنا نانسي سنعوضها بelle. Elle va prendre le train. Dans un instant, elle va prendre le train. يمكن أن نقول dans un instant, nous allons. نحن. إذا أردنا نقول نحن سوف نستقل القطار، سنقول dans un instant, nous allons prendre le train. Dans un instant, nous allons prendre le train. في لحظة سوف نستقل نحن القطار. Dans un instant, nous allons prendre le train. Dans un instant, nous allons prendre le train. في لحظة سوف نستقل نحن القطار. يمكن أيضا أن تقولوا سوف تستقلون. Vous allez prendre le train. Dans un instant, vous allez prendre le train. في لحظة سوف تستقلون أنتم القطار. Dans un instant, في لحظة vous allez prendre le train. سوف تستقلون أنتم القطار. Dans un instant, vous allez prendre le train. ويمكن أيضا نتكلم عن سيستقلونهم. Ils vont prendre le train. Dans un instant, ils vont prendre le train. في لحظة سوف يستقلونهم القطار. Dans un instant, ils vont prendre le train. هنا قمنا بتصريف الفعل prendre إلى le futur proche. أي la conjugaison du verbe prendre au futur proche. يمكن أيضا نقول سيصل الأطفال بعد المدرسة. وقريبا نتكلم هنا عن الشيء القريب، عن الفعل القريب، يعني سنقوم بشيء قريبا. إذن les enfants vont arriver après l'école.
سيصل الأطفال بعد المدرسة، يعني بعد الدراسة مثلا في المدرسة. après l'école، بعد الدراسة في المدرسة نقول l'école المدرسة، après بعد. إذن les enfants vont arriver. les enfants vont arriver. الأطفال سيصلون بعد المدرسة، بعد دراسة مثلا في المدرسة. إذن les enfants vont arriver après l'école. يمكن أن نعوض les enfants بإل. ils vont arriver après l'école. ils vont arriver après l'école. سيصلون بعد المدرسة. هم سيصلون بعد المدرسة. لم نقل الأطفال، وهنا نتكلم عن شيء قريب جدا. ils vont arriver après l'école يعني بعد دقائق أو بعد لحظات سيصلون. إذا تكلمنا عن متى نضع je vais, tu vas, il va, nous allons, vous allez, ils vont قبل الفعل. مثلا قبل فعل arriver, manger, pleuvoir وapprendre. الآن سأمر إلى le passé récent. متى نستعمل je viens؟ تكلمنا عن متى نستعمل je vais. الآن سأتكلم متى نستعمل je viens de le passé récent. الماضي القريب. le passé récent الماضي القريب. il se construit يتكون من verbe venir مصرف إلى الحاضر au présent à l'indicatif plus de نضيف له de plus l'infinitif. إذا هنا le passé récent يتكون من الفعل venir مصرف إلى الحاضر. je viens, tu viens, il vient, nous venons, vous venez, ils viennent. زائد de نضيف de je viens de, tu viens de, il vient de, nous venons de, venez de, il vient de. وأيضا l'infinitif للفعل، أي لا نقوم بتصريف الفعل، نضعه كما هو. إذا سنطبق هذا. je viens de manger. je viens de manger. أكلت للتو. أكلت للتو. je viens de manger. je viens de manger. قلنا الفعل venir مصرف إلى الحاضر. إذا أردت تصريف الفعل manger مثلا إلى le passé récent أي الماضي القريب، فإنني أستعمل الفعل venir مصرف إلى الحاضر je viens أو tu viens أو il vient، ونضيف de je viens de ونضيف الفعل à l'infinitif، الفعل الذي أردنا تصريفه manger. je viens de manger. أكلت للتو. je viens de manger. أكلت للتو. إذن je viens de manger. يمكن أيضا أن تقول أكلت أنت للتو. أكلت للتو. tu viens de manger. tu viens de manger. أكلت للتو. tu viens de manger. أكلت أنت للتو. tu viens de manger. أكل هو للتو. il vient de manger. il vient de manger. أكل هو للتو. il vient de manger. أو كريم vient de manger. كريم vient de manger. كريم أكل للتو. كريم vient de manger. يمكن أيضا نقول مثلا الحافلة قد غادرت للتو. سنستعمل الفعل partir. le bus vient de partir. الحافلة غادرت للتو. le bus vient de partir. le bus الحافلة. le bus الحافلة vient de partir أي غادرت للتو. يمكن أن نقول الحافلة غادرت للتو أي غادرت قبل قليل جدا، قبل لحظات، قبل يعني زمن قليل جدا.
إذا le bus vient de partir. الحافلة غادرت للتو. أو Fatima vient de partir. Fatima vient de partir. أي فاطمة غادرت للتو. Fatima vient de partir. أي فاطمة غادرت للتو. إذن يمكن أن أتكلم عن لقد وصلنا للتو. يمكن أن نقول لقد غادرنا. Nous venons de partir. ويمكن أن نقول لقد وصلنا للتو. سنقول Nous venons d'arriver. Nous venons d'arriver. لقد وصلنا للتو. Nous venons d'arriver. لقد وصلنا للتو. Nous venons d'arriver. Nous venons d'arriver. أي لقد وصلنا للتو. Nous venons قلنا الفعل venir إلى الحاضر. و de هنا de حذفنا لأن التقت مع نضيف قلنا الفعل venir مصرف إلى الحاضر إلى de ثم الفعل الانفينيتيف لم نغير في الفعل فقط وضعناه كما هو arriver, manger, partir. إذا nous venons d'arriver. لقد وصلنا للتو. أو vous venez d'arriver. Vous venez d'arriver. لقد وصلتم للتو. Vous venez d'arriver. لقد وصلتم للتو. أو ils viennent d'arriver. لقد وصلوا للتو. Viennent. Ils viennent d'arriver. Ils viennent d'arriver. لقد وصلوهم للتو. أو يمكن أن نقول محمد et Yassine viennent d'arriver. محمد et Yassine viennent d'arriver. أي محمد وياسين وصلوا للتو. محمد et Yassine viennent d'arriver. هنا عوضنا il. إذا أردنا تعويض آل للمؤنث هن وصلنا للتو. إذن elles viennent d'arriver. هن وصلنا للتو. ils viennent d'arriver. هن وصلنا للتو. إذن يمكن أن نعوضهم ب Fatima et Nancy. Fatima et Nancy viennent d'arriver. Fatima et Nancy viennent d'arriver. لقد وصلوا للتو. فاطمة et Nancy وصلوا للتو. أو وصلنا للتو. هن وصلنا للتو. فاطمة et Nancy. إذن je vais manger أو je viens de manger. فرق كبير بين je vais manger. طلب مني العديد منكم أن أشرح لهم متى نستعمل je vais ومتى نستعمل je viens. قلنا je vais نريد أن نستعمل عندما نريد أن نتكلم عن le futur proche أي المستقبل القريب. je vais manger سوف أأكل قريبا. و je viens de manger و je viens de manger. إذن je viens de نستعملها عندما نريد أن نتكلم عن الباسي ريسون عن الماضي القريب جدا. وفي le futur proche نستعمل je vais, tu vas, il va, nous allons, vous allez, ils vont. وهو تصريف الفعل aller إلى الحاضر. وفي le passé récent نستعمل je viens de, tu viens de, il vient de, nous venons de, vous venez de, il vient de. وهو le futur venir au présent أي تصريف الفعل venir إلى الحاضر ونضيف له de. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم وشكرا لكم.